پیللرین اوستوندن، پیللرین اوستوندن. آذربایجان اویاقدیر، کیملیگینه دایاقدیر. آذربایجان اویاقدیر، کیملیگینه دایاقدیر. آذربایجان اویاقدیر، کیملیگینه دایاقدیر. آذربایجان اویاقدیر، کیملیگینه دایاقدیر. بعد من عکساشو ایمیل می‌کنم.